گوں وائرس ءِ حوالہ ءَ ہم آئی ءِ اسٹڈی ءَ ڈسکس کن۔ اے بابت ءَ ما ہاں آئی ءِ سرپدی گریں کہ آئی ءِ تعلق گوں ہمے سبجیکٹ ءَ گوں است گوں۔ بندات ءَ ما ڈاکٹر تئی نیمگ ءَ رویں کہ کرونا ویکسین ءِ حوالہ ءَ کہ مختلفیں گپ ہم آہگ ءَ، او تو چے سرپد بے کہ چنچو امپورٹنس چہ سائنس ءَ، اگر ساری سالاں، پیش سالاں انچو کہ نادراہ بوتگاں، سہروک بوتا، ہاں، پولیو بوتا، و دگہ بازیں سلیں نادراہ بوتگاں، ہنو واسطہ کرونا ویکسینیشن در اتکا، پدا ہمیشہ رکھنے کے واسطہ دنیا ختم بوتا۔ تو اے بابت چیزے گپ بجن جی۔ جی ہو، بالکل، گپ ایش انت کہ کافی کنفیوژن است ویکسین ءِ بارہ۔ تو پیش ءَ اے کنفیوژن ءَ دور کنگ ءَ مارا پیش ءَ کہ ویکسینیشن انت، آنی کہ فائدہ ایں، آنی گوشگ سخت ضروری ایں۔ جی۔ پیش ءَ سورک ات، سورک ہمے علاقائی مخلوق آناں گو کہ قبر ءَ دم ترا نہلیت۔ ہاں۔ سورک کہ استیں ویکسینیشن کہ ایشی آتک نی سورک ہما ڈول نہ انت۔ اول تو نگیرت، اگر کسے ار گفت ایں چو معمولی اثر آ وڑ نہ بیت۔ آ وڑ نہ بنت۔ اے یک ویکسینیشن یک جوانی گوشئے یا ایشی یک ثبوت ہے۔ ہاں۔ انچو کہ استیں ہمے کہ چیچک ایش انت۔ ہاں۔ ای شم کہ استیں پیش ءَ خطرناکیں بیماری ات، سمال پاکس ءِ نام اش انت۔ آ ہم ویکسین ءِ بدولت ءَ کہ است مئے معاشرہ تا ختم بیت۔ ہاں۔ انچو کہ استیں دومی ویکسینیشن انت باز۔ باز، ہاں۔ تو آ کل آنی فائدہ مئے دیم انت۔ جی۔ نی مصیبت ایش انت کہ کارونا ءَ ہم گوشگ انت کہ ویکسین، ویکسین اے نقصان انت، سازش اے۔ تو گپ ایش انت مارا کہ یک ہتھیارے گما اتت، ما آیار گوشم احتیاطی تدابیر اتم مئیگ۔ آ ما عمل نہ کت چکش، چاہے گورنمنٹ ناکام بی امپلیمنٹ کتے نہ کتے یا مئے عوام ءَ ہما شعور نہ ات۔ ہاں۔ تو ما ناکام بوتوں، ایس او پیز ما عمل کت نہ کتن۔ ہاں۔ نو دومی گما واحد انت کہ است یک حل آ ہمے ویکسین انت۔ جی۔ ہما ٹائم کہ ویکسین نہ ات تو ویکسین ءَ پر گریگ ءَ اتم کہ بھائی سائنٹسٹ دیر کنگ ءَ انت، ای و چنی دوائی سالے لگیت۔ نو کہ سالے لگت ویکسین کہ آتکا۔ تو نو کہ است ایشا بارا وسوسہ و جی، وسوسہ و چے انت کہ چے۔ ہاں۔ خاص طور ءَ منی نوکیں کرنٹ انت کہ وسوسہ انت آ است انت کہ بھئی گوشیت 2 سال رند ہر کسے ءَ ویکسین جتا آ دنیا اش فارغ ءَ بیر روت۔ ہاں۔ تو نی ڈفرنٹ کہ استن اوورآل مچ ءَ انٹرنیشنل میڈیا یا لوکل گوشئے، ایشا ہمے بحث چلگ ءَ۔ جی۔ کہ بھائی چون، پرچہ کہ یک سائنٹسٹ ءِ نام ءَ گرگ ءَ۔ ہاں۔ آ سائنٹسٹ ہم نوبل انعام یافتہ انت۔ ہاں۔ فرانس ءِ سائنٹسٹ ءَ، آ ہمے مائیکروبیالوجی، وائرولوجی، ہمیشانی ایکسپرٹ بوتا، ہمیشہ ایشا نوبل انعام ملتا۔ جی۔ تو لک مونٹیگنیر مخشن نام انت۔ ہاں۔ آیا ایڈو گوشتا کہ بھائی اے کہ ویکسین کہ جننت اینٹی باڈیز کہ بدن ءَ جوڑ بنت، ای ویکسین ءَ بیشن کہ اینٹی باڈیز آنی مقدار باز زیادہ ہیں۔ جی۔ تو اے باز زیادہ بیتنگ ءِ وجہ اش کہ است ایشا نقصان اثرات کہ است نقصان دہ بیت کننت۔ جی۔ تو نوں بازیں گوشنت کہ 2 سال مرگ ءَ گپا نہ کت، چی ایشی نہ گوشت، نوں آ فرینچ آئی ءَ وتی اسٹیٹمنٹ دات۔ ہاں۔ تو اوورآل بازیں طبقہ گوشگ انت کہ بھائی اگاں اے وڑیں گپے است، ہاں۔ باید انت ڈبلیو ایچ او ان ادارہ انت آ انویسٹیگیٹ کنائیننت جی۔ کہ اے ہبر حقیقت انت تاکہ سوشل میڈیا تا ہمے یک وسوسہ ایشا حل پیدا بیت۔ ٹھیک ہے نا؟ نی ہر کسے ءَ جتا، دومی ہر کسے کہ نہ جتا، جنوک ہر طنز کن شی بتئی 2 سال انت۔ ہاں، 2 سال انت۔ تو سر ای اوورآل سچویشن مئے، تو با ایشن کہ دنے چیئے کنفیوژن ڈیفینیٹلی است انت۔ ہاں۔ لیکن گما دومی آپشن نے، حل نے۔ حل نیست۔ ما گپ زیادہ جنم، اعتراض زیادہ کنم، جند عملی طورا و فائدہ و پازیٹیو کار مئے معاشرہ شتہ۔ جی۔ تو ایشن کہ فی الحال ویکسین ہی کہ است دنے ریکمینڈڈ انت جنگی۔ جی۔ جی شرف داراں، گپ مجلس بوگا ہیں کرونا ویکسینیشن ءِ حوالہ ءَ۔ تو لازمی سائنس، میڈیکل سائنس ءَ کہ انچو دیمروئی کتا، ہمے وڑا نادراہی پیداکا، ودی بوگا، تالان بوگا، پدا آہانی علاج، و آہانی ایکسپرٹ و دنیا ودی بوتگاں۔ تو لازم باید مائے دراہیں تکا گوں سائنس آئیں و خاص کر میڈیکل سائنس آئیں، لازم آئی ءَ دیما آورتگیں اگاں ٹیسٹ باں یا ویکسینیشن باں یا ٹکا باں، تو لازم آ پریکٹیکلی دیما اتکگاں و مارا سر بوتگاں۔ نوں آہانی مزنیں تجربہ ءَ بعد نوں ما ہم بے مکنیں و آہانی بابت ءَ وہم و وسوسہ پیدا بکنیں۔ تو منی اللہ اے نادانی بی، اے واسطہ کہ دنیا سائنس ءَ یا علم و تحقیق ءَ دیما آورتگاں و سرٹیفائیڈ کتگاں، منتگاں۔ نوں اے بابت ءَ مارا بایدیں وتی جاہلی، وتی وت ساچیں سوچ و فکر ءَ یل دیگی، بلکہ اے ہیال کنگی کہ وتی جند بچانی کہ زندگی یک رندے رسی انسان ءَ، و زندگی اہمیت ءَ کس پراموش کت نہ کن۔ ما ناظرہ ترا ہم جست کنیں، تئی سبجیکٹ مائیکرو بایولوجی۔ جی سر، تو بالکل۔ وائرس ءِ جند، انچو کہ کرونا وت ایک وائرس ہے، وائرس ءِ جند ءِ ڈیفینیشن چی ایں و پدا کرونا ءِ حوالہ تو اگر چیزے گپ جنیں۔ جی۔ جی سر، چونکہ سر وائرس جو استیں یک پارٹیکل ایں، تاکہ آ انو تک بارڈر لائن ءِ سرا ایں کہ ویدر آئی لیونگ ایں یا نان لیونگ ایں، ہاں۔ تنگری چیز ڈیفائن نہ بوتا، آ جی۔ بارڈر لائن ءِ سرا ایں۔ جی۔ تو آئی گی توکا چونکہ آ جب ڈنا ایں، آ نان لیونگ ایں۔ ہاں۔ جب باڈی توکا روتے ہیں تو آ لیونگ فارم توکا ایں۔ جی۔ اور جو کرونا وائرس، وائرس ایک بلائیں فیملی ایں، ہاں۔ تو آ کرونا وائرس جو کہ ساری، جو کہ یک سنگل اسٹرینڈڈ RNA virus ہے، یعنی میوٹیٹنگ وائرس ہے، بار بار چینج بوگا ایں، ہمیں وجہ چیں آئی کی ٹرانسمیشن ریٹ بھی سخت زیادہ ایں اور اسپریڈنس بھی سخت زیادہ ایں۔ جی۔ اور وائرس چونکہ انو کرونا وائرس ہے کہ حوالہ ہما گپ بجنا، آئی کی میوٹیشن ریٹ زیادہ ایں، بلے اکیا زیادہ نہیں کہ آئی کے خلاف ویکسین مبنی۔ جی۔ جیسا کہ HIV ایں یا انفلوئنزا وائرس ایں کہ آہانی میوٹیشن ریٹ سخت زیادہ ایں۔ جی۔ آئی خلاف ویکسین آئی حسابا افیکٹو نہیں۔ جی۔ کرونا وائرس ہے جو انو ویکسین پاکستان توکا یوز بوگا، خاص کر انو سائنو فارم ایں، سائنو ویک ایں اور کینسینو بایو ایں، جو کہ 75% یا 65% افیکٹو ایں۔ ہاں۔ اس سے علاوہ ایسٹرازینیکا وائرس ایں، جو ہے ریکمبیننٹ وائرس ایں، آ بھی 75% جو استیں افیکٹو ایں۔ جی۔ اس سے علاوہ جو سائنو فارم، سائنو ویک اور جو کینسینو بایو، جو پاکستان چلانگا، جو کہ چائنا پرووائڈ کتگا، آ یک کلڈ وائرس ایں یا انیکٹیویٹڈ وائرس ایں۔ تو انیکٹیویٹڈ وائرس مطلب ہمیش ایں کہ ہمیں وائرس ءِ جند ایں، بلے آئی ءَ را کمو کشتا، کمزور کتا، پدا جسم ءَ را انٹروڈیوس کننتی، تاکہ ہما جسم ءِ جو باڈی سیلز میں، بارڈر لائن جو سیلز آں، میں جو پوج ایں ہما جسم ءِ، آ پجا بیاریتے، اور جب وائرس کے کیت ایں تو آئی خلاف آ شری سر رسپانس بداں اور آئی ءَ را ختم بکنتی۔ ہاں، باز جوان۔ جی شرف دار، انچو کہ ناظرہ رشید وائرس ءِ بابت ءَ، خاص کر کرونا وائرس ءِ بابت ءَ گپا تو لازم ایشی تالان بوگ، ایشی اثرات و نقصان چچو زیادہ ما گیشیں جستاں پہلا کنیں۔ اور دنیا توکا مشاں بیماری، نادراہی، وائرس با ہم پدا آہانی پدا تحقیق بی، آہانی علاج در کیں، چو ویکسینیشن ءِ حوالہ چارگ بی و علاج ہم بوگا ایں۔ ہندوستان ءَ و ایدگہ ملکاں ہم آئی علاج ہم در کیتکا، بازیں نادراہی حوالہ۔ لازم مردم نوں دگہ چے کم چہ ما اے چیزا قبول بکنیں کہ قدرت ءَ یا اللہ تعالیٰ ءَ انسان ءَ عقل و ہوش داتا، زانت داتا، جستجو و تحقیق ءِ صلاحیت داتا۔ گڑا تحقیق ءِ صلاحیت اے بوتگاں کہ انسان ءِ زندگی ءِ توکا یا قدرت ءِ نظام ءِ توکا انچیں آپت و تکلیفے کیت انت، تو آئی پشتا لازم مردم پہ آئی ءِ علاج ءِ نیمگا رو، آئی ءِ نادراہی ءَ رکینگ ءِ واسطہ کوشش کن یا وترا دارگ ءِ کوشش کن، تو لازم مرچی میڈیکل سائنس ہم دیما شتا و مزنیں ترقی کتا کرونا والا۔ ڈاکٹر صاحب، انچو کہ گپ بوگائیں، ایشی ما گوشن کہ مئے معاشرہ، مئے چاگرد توکا پدمنتگی استیں، کہ آ بیچارہ نزاناں و ہمے روایتی گپانی سرا یقین کناں۔ بلے بازیں مردمے ہم ویکسینیشن کتا و کنگا ہاں، اے ہوں جوانیں گپے کہ میڈیا و سوشل میڈیا تھرو انچو کہ ردیں گپ تالان بی، ہمے وڑا جوانیں گپ ہم تالان بی، آئی اہمیت ءَ بڑھان کرتا۔ تو اے معاشرہ تہا اے معاملات استیں، انچو کہ دراہیں ویکسینیشن بنگ اور ٹکانی حوالہ چارگ بی کہ مفتا جنگ باں، لوگ پہ لوگ گساں رواں، بلے انگا مات و پت تیار نہ باں پہ چکانی جنگا، مختلف سوال کناں ذہن توکا، او یا کہ مزاحمت مردم کناں۔ تو اے معاملات چے وڑ گندے کہ ایشی واسطہ اویئرنس ضرورت ہے۔ مئے مروچی دیوان ہم مراگش ہم مقصد ایں کہ سرپدی دیگ بی یا میڈیکل ہیلتھ توکا یا انچیں یک بجٹ چیزے ایلوکیٹ کنگ بی تاکہ مردماں اے حوالہ کار بی کہ اویئرنس تیار باں ذہنی طورا مختلف ویکسینیشن یا وتی علاج خاطرا۔ و اے چیز ضروری اے بابت چیز گوشے۔ جی ہو، بالکل، چونکہ شنت احتیاط کہ است علاج اش بہتر ہے۔ جی۔ تو اول تو بایدیں ما انچو احتیاط کنوں کہ بیماری اسو مئے ادا میت۔ نوں احتیاط ءَ پرم گپ ہمائیں کہ اویئرنس بیت، تئی معاشرہ تعلیم یافتہ بیت، تعلیم یافتہ علاوہ عمل کنوک بیت۔ جی۔ تو پڑھا لکھا جاہل ہم استن، بازیں ہائیر اے وڑ ہم استن۔ کہ وانندہ وترا گوشاں بلے انگا نوں اگہ کہ گوشگ ایں کہ بھئی ایش اسپریڈ وائرس ءِ کل نالج است کہ اے ڈول تالان بیت۔ اگہ ما SOPs شمئے دیم ءَ ما عمل کت نہ کت، چاہے تار جاگہ تئی جند ہرچکہ میڈیا گوشی، گورنمنٹ گوشی کہ بھائی ما باز کامیابی اش SOPs آنی چکا عمل درآمد کنائینتہ، تو وت وتی چماں پر در روئے گندئے تو تا زانئے کہ اے ایکچوئل پکچر گراؤنڈ ریئلٹی اے وڑ نہ انت۔ جی، جی۔ نوں من تو شروع ءَ اولی کوئسچن ءَ ما ہمے گوشت کہ ایس او پیز انچکا عمل کنگ ءَ ما تو بالکل ناکام بیتوں۔ جی۔ چاہے مئے جند ءَ وتی تعلیمی مسئلہ انت، معاشی مسئلہ انت، گورنمنٹ ءَ وتی رٹ ءِ کمزوری انت، ہاں۔ باز مسئلہ وجہ بوت کننت۔ ہاں۔ اصل ایش انت کہ نوں دیما ایک ویکسین انت۔ ہاں۔ کلاں مزنیں نقصان والا گپ ہمیش انت کہ ویکسین ترا مفت رسگ ءَ، ایش ءِ باوجود تو نہ جنئے و الٹا کہ استیں، افواہاں وسوساں تالان کنئے، ای کار خراب انت۔ جی۔ تو نوں مسئلہ ایش انت، آخر مخلوق ءَ ما یقین دیانگا ایک سرپدی ءَ پر کل پروگرام بیت نہ کنت۔ من تو شن ام زیات چو کہ تو کہ فنڈز ایلوکیٹ بنت۔ ہاں۔ ہمے وڑ کمنے زیادہ ہے، نو ڈاؤٹ، نی نوں باز پروگرام بیت نہ کنت، کہ استیں سرپدی ملگ ءَ، ہاں۔ الیکٹرک، پرنٹ میڈیا، کل شے کہ است تقریباً این جی اوز وغیرہ انوالو انت۔ جی۔ لیکن مشا ام زیادہ کہ است ایمرجنسی وار فٹ ویئر اب کہ است ترا چے کنگی ہے۔ جی۔ تو اگہ کہ است چو کہ پولیو وت تو گندے کہ گن پوائنٹ انچو لگی کہ کلاشن داشت، ہاں۔ کنائینگاں ویکسین پولیو ہے۔ جی۔ تو ای شیم کہ است سچویشن ہمے وڑے۔ ہاں۔ کہ است ترا انچو کنگی کپیت۔ جی۔ نوں حالات ہمے وڑ انت، گورنمنٹ، پبلک میں عوام تعلیم و تربیت انچو بیتا، اگاں کہ گورنمنٹ سختی کنت تو مسئلہ ہمے بیت کنت کہ یک دگہ پریشانی مہ بیت، جی۔ پاد مہ یت۔ تو من ذاتی طور گوشگاں کہ سوائے ویکسینیشن دومی مارا حل نیست۔ جی۔ نوں مئے جند چو کہ اسلام ما رشی یک اگہ ہبرے دیم کئیت تالان بیت تو تا تحقیق کن۔ لازم۔ کہ درستیں چین، ٹھیک ہے، غلط گپے نہ بیت نہ گئن، پدا تاکہ ولا پدا شرمندگی مہ بی مردمار۔ جی۔ تو انچو آت گوشتے بھائی، اے چپے لگ گئن ویکسین ہے۔ ہاں۔ نوں سوشل میڈیا آت کہ مقناطیسے لچ گئے۔ جی۔ ولا پدا بلب والا قصہ آت کہ بلبے لگ گئن۔ ٹھیک ہے، لیکن ہمیشانی رندا کہ اس پدا ایشانی دگہ ویڈیو ایکسپلینیشن پرات کنت کہ بھئی اے دگہ وجہ ہے، دگہ مسئلہ ہے۔ تو انچو نہیں کہ 2 سال مرگ ءَ پد ویکسین ءِ گپ جت، اے خو انچو یک مزنیں گپے بھئی، ہاں۔ حکومت باید ایمرجنسی وے ءَ ایشاں ڈاکٹر صاحب، گپ تو بشاد با یک کمرشل شنگ بیت، جی شرپداراں کمرشل چارگ ءَ بعد پدا وتی مراگش ءَ دیما بریں۔ جی۔ کہ کووڈ 19 ءَ پد گسانی تہا خاص کر گونڈوانی ذہنانی سرا باز پرابلم آتا کہ ہما گونڈوانی منفی رویہ کہ آتگ، ہمرا چیزے کار کنگی ہیں کہ ہما وتی گونڈواں گوں آیانا ٹائم بدیاں گسا، آیانا گوں سکون ءَ گوں شر گپ گوش دارائینے، آیانا انٹرنیٹ ءِ سہولت واست ہیں۔ آیانا شر شریں ویب سائٹ، خاص کر کہ وانگ و زانگ ءِ ویب سائٹاں آیاں پیش بدارے، آیانا اے چیزا پہ سمجھارنے، وتی پاسورڈ، وتی موبائل نمبر، گس ءِ ای میل ایڈریسیں اور وتی لوگ ءِ ایڈریس، اے درسیناں دگہ مردمانا مدئے۔ کووڈ 19 کہ آہتگ ءَ ایشی بازیں دگہ مسئلہ بوتگ انگو۔ خاص کر مطلب تو ہر وقتاں وتی دستاں بار بار ایشاں پشود گو اور وہ 6 فٹ فاصلے ءَ بدار گو اور گوں مردماں ملگ اور دستے ملگ، گلا ملائینگ، ایشاں پرہیز بکنے گو۔ ہر وقتاں رشیں جاگہ شتے، مردمانی تہ بوتے، وتی ماسکا استعمال بکن۔ وتی گونڈوانا چو پہ دیم میلے، زیادتی و غفلت، ای چیزاں شہ بہ بچاریں۔ ہر وقتاں کہ اے وڑیں چیزے بو، شمارا مسئلہ بو، گڑا مئے ڈیپارٹمنٹ ءِ یک ہیلپ لائن یا آئی نمبر ہیں 1121 اور یک موبائل نمبر یا 03337874811 ءَ شما حال بدے۔ شمارا معلوم است کہ دویم لہر کرونا یک دفعہ باز حملہ کده و ہمی تر معاملات خانه مورا و بله بچای مو کہ دزی روزا د خانه است بسیار اثرات بد انداخته. دزی حواله برای والدین چند مشوره میدم که بلیشی عمل کنین. اول بچای خو را احساس بدین که اونا برای شمو بسیار اهمیت داره. از خاطر منفی رویه یا شوخی شی زیاد سختی یا سزا ندین. بچای خو را از کار غلط آگاهی بدین. شمو را معلوم است که دزی روزا اسکول بچا بند است. بچای خو را از تعلیمی وبسایت آشنایی بدین. بچا را نشان بدین که پاسورد، ایمیل آئی دی، ایڈریس خانه خو را، موبایل نمبر و امی تر از خاندان والای خو را قد هیچ کس تبادله یعنی شیر نکنین. برادرا و خواہرا، ہر وقت د برو رفتین باید ماسک استعمال کنین۔ دستای خو را قد صابون بار بار بوشین۔ اگر کدام بچه را دیدین که قد چی زیادتی موشه یا بلیک میل مونه، شمو باید د این هیلپ لاین رابطه کنین۔ رابطه نمبر 1121 یا 0333 78 74 811۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے۔ ما مجلس دیوان کنگ ءَ ایں ڈاکٹر مقبول احمد لانگو و ناظرہ رشیدہ کہ ویکسینیشن ءِ حوالہ کرونا ءِ و جنرل ویکسینیشن کہ ایشی چنچو ارزش است و اے نادراہی کہ تالان باں تو آہانی علاج ہوں بوت کن۔ ناظرہ، ہمے وڑا ویکسینیشن ءِ بابت ءَ گپ بوگا ایں، تو چے سرپد بے کہ مختلف وہم و گمان، ویکسینیشن چنچو امپورٹنس ایں؟ پتہ وائرس ءِ تو انٹروڈکشن باز خوبصورت انداز ءَ گو، تو ویکسینیشن چنچو مدافعتی نظام ءَ مضبوط کن یا مردم ءَ چہ ہما وائرس ءَ دارگ ءِ خاطر اوورآل و کرونا ءِ ویکسینیشن چنچو اہمیت ایں؟ جی۔ جی سر۔ سر، چونکہ تاریخ گواہ ایں کہ ہمکیا وبا اتکا، آہانی خاتمہ صرف ویکسینیشن ذریعہ چی بوتا۔ باقی احتیاط استاں، چو لہتیں پرسنٹ تا آیانا ختم نہ اوشتارینی۔ بلے چونکہ ویکسینیشن آ مکمل آئی گی پوری کمیونٹی را امیونٹی پرووائیڈ کنتے۔ اور جب پوری کمیونٹی آ کہ امیون بیتے تو ایشی مطلب آ ڈیزیز ختم بی۔ ہمے حساب ءَ چہ گرمپک، چونکہ آئی گی پیتھوجینیسٹی 99% بوتا، حالانکہ ایشی گی وانگا سک باز کم ایں کرونا ءِ۔ آئی گی جو ڈیتھ ریٹ بوتا 99%، تو آئی ءَ را ویکسینیشن تھرو چہ ختم کتا۔ اگاں آئی ءِ توکا یک مردمے بچتا، آ بھی یا پھر گنوک بوتا، یا پھر کور بوتا، یا پھر کر بوتا۔ پوریں دنیا ءِ توکا آئی گی خاتمہ ویکسینیشن ذریعہ چہ بوتا۔ جو ویکسینیشن استیں، بلے افسوسی کہ مئے علاقہ ءَ مئے وتی مہلوک ءِ توکا کہ اے لاعلمی ایں کہ آ گوشاں کرونا مختلف بیماری داں یا پھر آئی گی سائیڈ افیکٹ استاں۔ سائیڈ افیکٹ ہرچ ویکسین استیں، بلے سائیڈ افیکٹس آ قوم آنا، جیسا کہ تو اگر تو ویکسینیشن کنے ہما ساعتا تئی اسکن اریٹیشن بی، کم و باز لو گریڈ فیور بیتیں، آ نارملی بنتیں۔ یکی کہتے سیویئر سائیڈ افیکٹ۔ تو سیویئر سائیڈ افیکٹ تننگری تک رپورٹ نہ بوتا کہ انو تک اکیا بوتا، تک اکیا تننگری تک اکیا بنائیں سائیڈ افیکٹ رپورٹ نہ بوتا کہ مخلوق ءَ را چو گمان ایں کہ ایشا چہ بیماری بی، ایشا چہ 2 سال ءِ توکا مردم مرنتی۔ تنگری تک اے وڑیں رپورٹ ہچ نہ بوتا کہ آئی گی سائیڈ افیکٹ استاں۔ جی، باز جوان۔ جی شرپدارا، مجلس بوگا ایں و سرحال مئے ویکسینیشن حوالہ ایں و کرونا حوالہ۔ تو لازمی بازیں وہم و گمان باں، بازیں ردیں حال باں کہ سوشل میڈیا تھرو آ یا الیکٹرانک میڈیا یا اخباراں کاہاں یا مردم ہمے وڑیں گپ جناں، تو لازم مردم ردیں گپانی سرا گمان مکاں۔ و یک چیزی کہ دنیا کاں گندگا ایں، اسپتالاں بوگا ایں و اسپتالاں ڈاکٹر ہم گون ایں گون۔ تو آ وت ہم جنگا آں، تو چیز ظاہر بی کہ اے دگہ مردمانی گپ رد باں، بلکہ آ رد نہ باں، پرچہ کہ آہاں یک بلاہیں یک پلیٹ فارم، یک تھرو پراپر چینل کاروائی بوگا ایں، تو ایشی سرا مردم زیادہ صدر بکاں۔ تو لازم دنیا توکا آفت مصیبت اتکگ، آفت وبا یا کہ پورے تاریخ اتکگ، تو آہانی طریقہ ہمے بوتا، ویکسینیشن بوتا و پدا آہانی علاج، دوائی و درمان در اتکگ۔ تو ہمے بابتا اگر چارگ بی، اے کرونا اتکا، کرونا ءِ حوالہ ہم مزنیں جہدے بوتا۔ دنیا ءِ دیما شتیں ملکانی ڈاکٹر اسپیشلسٹ استگاں کہ آ اے حوالہ کار کتا و چیزے دیما آورتا، تو ایشی سرا المی ءَ کہ مئے دستا دگہ چی بوت کن، انسان ءِ دستا وتی گرودے بوت کن۔ تو ویکسینیشن یک قسم گرودے کہ گرودے ءَ مردم کن دیم ءِ معاملہ قدرت ءِ گما یا اللہ ءِ گما کہ آ چے کن۔ تو اے بابت ءَ مردم فکر کنگی کہ بعد کرونا۔ ڈاکٹر صاحب، انچو کہ ویکسینیشن والا گپ بی، انچو کہ ما گو کہ چکانی ویکسینیشن بی، مزنیں مردمانی بی، او ای کرونا ءِ حوالہ چارگ بی، ای یک وقت 40 سال ءَ چہ برز عمر کتگ انت، پدا انو مطلب 30 سال ءَ چہ، پدا باز جاگہ، مطلب سندھ ءَ لہتیں جاگہ 19 سال ءَ شروع کتا۔ تو ای واسطہ گوشنتی کہ ویکسین کم ایں کہ یک مزن عمر مردم بچیں بباں و پدا جہل ترا بیاہاں یا چی معاملات، ای معاملات؟ ایشا دو وجہ انت۔ یکے تو ہمیش انت کہ تعداد گما کم انت کم ویکسینیشن۔ دومی گپ ایش انت کہ ریسرچ کہ بوتا آ ہمے ایجانی پاپولیشن ءَ کہ سیمپل ما